Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Dans ce vidéo, on va essayer d'expliquer le chapitre des vecteurs et translation. Alors, ce chapitre est très important parce que vous allez le voir dans l'année prochaine, Inch'Allah. Et bien sûr, pour que vous compreniez, je vais mélanger entre l'arabe et le français pour que tout le monde comprend. Alors, allez, vas-y. Donc, ce chapitre est composé de 3 parties. La première partie, c'est vecteur et translation. La deuxième partie, c'est opération sur les vecteurs. Et la troisième partie, c'est les conséquences. Mais dans ce vidéo, on va essayer de faire seulement les vecteurs et translation. Alors, cette partie aussi est composée de 5 sous-parties. La première sous-partie, c'est direction et sens. La deuxième, c'est translation, déplacement rectiligne. La troisième, c'est vecteur égaux. Et quatrième, vecteur nul. Cinquième, vecteur opposé. Alors, vas-y, laisse-nous commencer. Alors, avant de commencer, je vais vous donner quelques mots clés pour bien comprendre. Alors, vecteur en arabe signifie متجهة. Translation هي إزاحة أو تحرك شي حاجة من بلاصة أخرى. Alors, la première sous-partie, direction et sens. Direction هو الاتجاه. نهضروا على الاتجاه. و le sens هو المنحى. Direction et sens. Définition. Une droite définit une direction. On dit que deux droites D et D' ont la même direction lorsque D et D' sont parallèles ou confondés. Par conséquent, si deux droites sont séquents, alors elles n'ont pas la même direction. نحاولوا نشرحوا هذا الشيء في هذا لا فيكتور. لا فيكتور شنو هي واحد سيغمون عندها واحد الفليش، واحد يعني عندها واحد السهم في واحد الجهه، اما من اليسار لليمين ولا من اليسار لليمين، من اليمين لليسار او من الاعلى نحو الاسفل وهكذا. الوغ لا ديريكسيون شنو هو لا ديريكسيون؟ لا ديريكسيون هو واحد هذا المستقيم هذا اللي كتمر منه المتجهه، هذا هو لا ديريكسيون. كنقولوا ان يعني دو دغوات، يعني جوج المستقيم باغ اكزومبل هنايا دو دغوات دي اي دي بريم elles ont la même direction الا كانوا باراليل يعني متوازيين، دي و دي بريم عندهم نفس الاتجاه، الا هما باراليل و كونفوندي ولا هما منطبقين واحد فوق واحد، يعني هذا دي و دي بريم راهما عندهم نفس الديريكسيون. باغ اكزومبل كنقولوا ان ديريكسيون اونتر كازا اي غابا، يعني الاتجاه من الرباط نحو الدار البيضاء، يعني ما محددينش لو سونس يعني نقولوا ان من الدار البيضاء نحو الرباط او من الرباط نحو الدار البيضاء، ولكن ملي كنهضروا على الديريكسيون كنهضروا على اتجاه، يعني داك المستقيم اللي كيربط ما بين المدينتين وما بين النقطتين. تري بيان. وعند يعني هنا بار كونسيكون كان ديجا انه الا كان دو دغوات سون سيكونت الوغ ils n'ont pas la même direction، يعني ملي كيكونوا مستقيمين متقاطعين راه ما عندهمش نفس الاتجاه. باغ اكزومبل دي اي دلتا واش عندهم لا ميم ديريكسيون ولا لا؟ علاش؟ حيت هما سيكونت، ولكن دي و دي بريم elles ont la même direction parce que elles sont parallèles. Très bien. Exemple, on va voir la droite D et D', c'est-à-dire D et D' sont parallèles, donc elles ont la même direction. حيت هما parallèles يعني عندهم نفس الاتجاه. Très bien. Par conséquent, delta et D sont séquentes. Delta ou D ou la delta ou D' كيتقاطعوا ياك séquents. Donc elles n'ont pas la même direction، ما عندهمش نفس الاتجاه، هذا كيدي هكا هذا كيدي هكا وهذا هكا. Deuxième définition غيكون على لو سونس يعني المنحى. Soit D ان droite donnée
يكون واحد دي واحد المستقيم اللي هو معطى. on peut définir deux sens possibles sur cette droite. يعني في هذا المستقيم هذا باغ اكزومبل دي نقدروا نحددوا جوج المنحيين، اما ا نحو بي اللي هو هذا، ولا بي فيغ ا اللي هو هذا. لو سونس 1 دو ا فيغ بي، c'est-à-dire ا فيغ بي، سي سا السونس اللي اختارينه. ولا لو سونس اخر اللي هو اوبوزي دو بي فيغ ا، بي فيغ ا هذا هو لو سونس. ديريكسيون قلنا هو المستقيم، ما محددش فيه لو سونس. لو سونس هو يعني لا فليش اللي كدير واش ا فيغ بي ولا بي فيغ ا. تري بيان. غوم ا غومارك اتونسيون هنايا هاد لا رومارك هادي غتهضر لينا على يعني ما خصناش il ne peut pas on ne peut pas confondre entre la direction et le sens. يعني غنحاولوا نقراوه لو مو ديريكسيون دون لو لونغاج كورون، يعني في يعني الكلمه ديال اتجاه في اللغه العاميه سو كونفوندي افيك لو مو سونس، كتنطبق لينا ولا كتكون بحال مع لو سونس. ملي كنقولوا الاتجاه والمنحى في اللغه ديالنا كيعنيو نفس الشيء، ولكن في الرياضيات لا. اون ماتيماتيك اون شوازي دابور ان ديريكسيون، يعني ان دروات في الرياضيات كنختاروا اولا لا ديريكسيون يعني واحد المستقيم. من بعد ان دروات اللي هو ان دروات بوي اون شوازي ان دي دو سونس سيغ سيت دروات. ملي كنختاروا المستقيم كنختاروا واحد الاتجاه، اما نحو هاد الجهه ولا هاد الجهه ولا من الفوق، سا ديبون. تري بيان. لا دوزيام سو بارتي ترانسلاسيون ديبلاسمون ريكتيلين. ترانسلاسيون هي الازاحه، يعني كتهز شي حاجه وتحركها، ولكن ديبلاسمون ريكتيلين يعني تحريك اللي هو مستقيمي، ما كنعوجوش، كنهز الحاجه كنحركها بحركه استقاميه. تري بيان. ديفينيسيون lorsqu'on fait glisser une figure f d'un point A à un point A' sur une ligne droite sans la tourner. يعني من كنحركوا واحد الجسم اف، غنعتبروا مثلا هذا هو الجسم اف، وغنحركوا من ا، هاد النقطه هذه غنسميها ا، نحو ا بريم، ولكن بحركه اللي هي مستقيميه. تري بيان. من كنحركوا اشنو كيطرى لينا؟ اون ديبلاس توت سي بوين سيغ دي دروات بارالي، يعني اي نقطه من ذاك الجسم هادي وهادي وهادي راه ديبلاسيناها من هنا لهنا بحركه اللي هو مستقيميه. هاد لا دروات مثلا اللي غيمر من هذه لهنا وهذه لهنا راه هما باراليل، يعني كيتحركوا بالتوازي. تري بيان. دون لا ميم ديريكسيون في نفس الاتجاه، يعني هكا نفس الاتجاه هاد المستقيم هذا. دون لو ميم سونس في نفس المنحى، يعني من هنا لهنا، ما درناش من هنا لهنا، يعني نفس النقط كاملين اللي كيتكون من هذاك الجسم اف راه تحركت بحركه اللي هي عندها لا ميم ديريكسيون و لو ميم سونس اي لا ميم لونغور، وتحركت بنفس المسافه. مثلا هاد النقطه هذه لهنا راه نفس المسافه، من هنا النقطه اللي كانت هنا راه نفس المسافه. تري بيان. On dit que la figure f' est l'image de la figure f par la translation qui transforme le point A en A'. كنقولوا ان هذا الجسم هذا اللي هو اف بريم راه هو ليماج، يعني صوره ديال اف باغ لا ترانسلاسيون كي ترانسفورم، يعني بازاحه التي تحرك من ا نحو ا بريم. دو ميم يعني بنفس الطريقه لو بوين بي بريم اي ليماج دو بي باغ لا ترانسلاسيون كي ترانسفورم ا اون ا بريم. c'est-à-dire ici définition 1 اللي هو كيتعاود تماك définition 1. Les couples formés des points et de leur image par cette translation A'، يعني عندنا واحد الإزاحة كتحول من A نحو A'. إلا بغينا نديرو بي، يعني باش نرسمو بي اللي هي كترانسفيرا باش بالإزاحة ذات المتجهة A'، يعني خص تكون هاد بي بريم خص تكون باراليل مع ا بريم وتكون نفس لا لونغور ويكون عنده لو ميم سونس. تري بيان. بي بريم سي بريم définissent un vecteur par la donnée. تري بيان. ان ديريكسيون لا دروات ا بريم، يعني هادو كاملين ا بريم بي بريم سي بريم عندها لا ديريكسيون اللي هو ا بريم، حيت قلنا انه الا كانوا لي دروات باراليل راه عندهم نفس ديريكسيون، نفس لا ديريكسيون d'un sens
دو A vers A prime يعني ولا في المنحى يعني كاملين من A نحو A prime B نحو B prime C نحو C prime. اي لونغور عندها واحد الطول اللي هو A A prime من A A prime راه كيساوي B B prime كيساوي C C prime حيت درنا هذا درنا ليه الإزاحة بالمتجهة من A نحو A prime. Très bien. On note I ce vecteur associé à la translation et on écrit I égale à A prime. هذا غير ترميز كناخدو مثلا هاد المتجهة هادي غنسميوها U يعني متجهة إي غنسميوها إي يعني اللي هي كنرمزو ليها فيكتور دو فيكتور اسوسيي على ترانسلاسيون يعني يعني متجهة الإزاحة. Troisièmement, vecteurs égaux. Quand on dit que deux vecteurs sont égaux, فوقتاش كنقولو أن جوج المتجهتين راه متساويين. C'est ce qu'on va voir. Définition. Du vecteur AB et CD, فوقتاش غنقولو أن AB كتساوي CD, par exemple ici AB égale à CD, sont égaux كنقولو أنهما متساويين lorsqu'ils ont la même direction كيكون عندهم نفس الاتجاه يعني هذا المستقيم هذا راه باراليل مع هذا المستقيم يعني عندهم la même direction, le même sens, c'est-à-dire le même sens A vers B, c'est-à-dire C vers D يعني عندهم نفس المنحى يعني من اليسار نحو اليمين من اليسار نحو اليمين. Très bien. Et la même longueur عندهم نفس الطول يعني c'est-à-dire AB égale CD. On écrit AB égale CD. من بعد يعني من كيكون عندهم la même direction, le même sens et la même longueur كنكتبوا أن المتجه AB le vecteur AB égale le vecteur CD. وكاين واحد الحاجة أخرى اللي هي باغ اكزومبل هاد الفيكتور هادي بي دي راه كتساوي AC. إلا درنا ليه السهم هنايا والفليش هنا يعني AC كتساوي بي دي حيت لا لونغور نفس la même sens, le même sens et la même direction. Théorème 1. Soit A, B, C et D 4 points دو ودو distincts يعني لا يكون A B C D واحد 4 نقاط اللي هما يعني منفصلين جوج. Les trois conditions suivantes sont équivalentes. Et يعني le point D est l'image de C par la translation de vecteur AB. Par exemple إلا عندنا هادي ما رسمناش سي دي راه غنقولوا ان الا عندنا غير لو بوين سي الا بغينا نرسمو ليماج ديالها باغ لا ترانسلاسيون اللي هي ا بي راه هي دي يعني دي هي ليماج دو بوين سي باغ لا ترانسلاسيون دي فيكتور ا بي يعني غناخدو سي غنحركوها كما حركنا ا حتى وصلنا لبي يعني غنحركو حتى نوصلو لدي. Très bien par de vecteur a b. Les vecteurs a b et c d sont égaux ان a b و c d راهما إيغو اللي هما راهما متساويين نقولوا أن أ بي تساوي الفيكتور أ بي إيغالا لو فيكتور سي دي. لو quadrilatère ABDC est un parallélogramme, c'est-à-dire ici ABDC est un parallélogramme. ما كنقولوش ABCD, non. Il faut faire une saut vers le sens horaire ou anti-horaire. إما مع عقارب الساعة ولا عكس عقارب الساعة, c'est-à-dire ABDC ولا ACDB. Très bien. Conséquences. Il faut lire. Attention au premier. ABDC et non ABCD. يعني كما قلت قبيلات يعني كنقولوا ABDC ماشي ABCD. Elle fait faire le tour du quadrilatère. خصنا نديرو دورة على quadrilatère على الرباعي. Dans un sens ou dans l'autre. يعني كدير دورة على هاد يعني على هاد الشكل ولا على هاد الشكل كنقولوا ABDC ولا ACBD. Conséquences. كنتيجة. Si on a une égalité vectorielle إلا عندنا واحد المتساوية اللي هي vectorielle, on peut écrire trois autres égalités vectorielles. Les deux autres s'obtiennent en changement de sens. يعني إلا عندنا واحد متساوية ديال لي فيكتور AB إيكالا CD par exemple كنقدروا نحصلوا على ثلاثة ديال deux autres s'obtient en changement de sens يعني كنحصلوا عليهم بتغيير غير المنحى. مثلا عندنا AB كتساوي CD c'est-à-dire BA كتساوي DC وكنحصلوا على الآخرين. واخا AB par exemple théorème 2 AB égale à DC c'est seulement ABCD c'est-à-dire ABCD est un parallélogramme. إلا عندنا par exemple AB كتساوي DC c'est-à-dire ABCD راهو c'est un parallélogramme. والعكس إلا عندنا ABDC est un parallélogramme c'est-à-dire AC égale
بي دي، يعني إلا رسمتي باراليلوغرام غيبان ليك. On peut en déduire toutes les propriétés du parallélogramme، يعني نقدروا نستنتجوا جميع الخاصيات ديال متوازي الأضلاع. صيغ لي دياغونال، صيغ لي دياغونال يعني على لي دياغونال تيكونوا في الوسط. لو سونتر دو سيميتري يعني مركز ديال التماثل. ليغاليتي دي لونغور دي كوتي اوبوزي، يعني تساوي ديال الاضلاع اللي هو متقابلين، حيت اصلا لي بروبريتي دان باراليلوغرام هما 3. كاين بروبريتي دي دياغونال سيتادير سو كونكورون اون لور ميليو اون ان ميليو، يعني سي لو ميليو لو سونتر دو سيميتري كيتلاقاو في لو سونتر ديالهم اللي هو السونتر دو سيميتري. وكاين ديال لي زونغ يعني توت اونغل اوبوزي سون ايغو اي اوسي لي كوتي اوبوزي سون ايغو. فيكتور نيل. نهضروا على متجهة منعزمة. معنى متجهة منعزمة يعني كتساوي زيرو. خي بيان، ولكن ما كنقولوش زيرو. هادي باغ اكزومبل راه خصها متجهة، ضروري دير ليها متجهة فوق منها. Très bien, Victor Nel. Définition 1. Un vecteur AB est nil. حتى هذه ما درتش ليها متجه هنا. Un vecteur est nil si et seulement si A égale à B. كنقولوا ان هذا المتجه AB راه كتساوي هي نيل، كتساوي زيرو إلا كان A كيساوي B، يعني النقطة ديال A وفوق منها B، يعني في نفس النقطة. قلنا الوغ A بريم A égale زيرو، يعني نقطة يعني المتجهة ديالها كتساوي زيرو. يعني إلا عندنا نقطة ونقطة فوق منها ودرنا A هي كتساوي متجهة منعدمة، وداك الزيرو كنديرو ليه متجهة الفوق. دونك A B إيكالا زيرو سي إي سولمون سي A إيكالا B، يعني كنقولو أن متجهة منعدمة إلا كانت النقطة كتساوي نقطة يعني في نفس النقطة. ومارك لو فيكتور نيل إي لو سول فيكتور كي نا با دو ديريكسيون ني دو سونس، يعني المتجهة الوحيدة اللي ما عندهاش يعني الاتجاه والمنحى هي المتجهة المنعدمة اللي هي كتساوي زيرو وفوق منه متجهة، زيرو وفوق منه سهم. حيت إلا درتي زيرو كتخرج يعني مشيتي للأعداد. لا، حنا كنخدمو هنايا في لي فيكتور. بقات لينا البارتي الأخيرة في هاد البارتي هادي لي فيكتور ترانسلاسيون اللي هي فيكتور اوبوزي. فيكتور اوبوزي فوقتاش كنقولوا ان دو فيكتور سو سون دي فيكتور اوبوزي، يعني جوج متجهات راهما يعني متعاكستين. راه باين العكس كيفاش كنعرفوا، يعني وحده مشات هكا وحده راجعه هكا، يعني كيختلفوا غير في لو سونس، عندهم لا ميم ديريكسيون. يعني الا عندنا باغ اكزومبل دو فيكتور باغ اكزومبل ا بي سي دي، راه كنقولوا ان ا بي و سي دي راهما فيكتور اوبوزي. الا كانت ا بي غادي هكا و سي دي غادي هكا، يعني وحده طالعه وحده نازله غير في لو سونس. مثلا انت مثلا غادي من اكازير لكازا، فوقتاش غنقولوا ان جوج ديال الطوموبيلات راهما اوبوزي، يعني الا كانت وحده غادي من اكازير لكازا وحده من كازا لاكازير، يعني كنقولوا انهما دو فواتير اوبوزي. ديفينيسيون، نشوفوا الديفينيسيون. دو فيكتور سون ديت اوبوزي لورسكيز اون لا ميم ديريكسيون، كيكون عندهم نفس الاتجاه. يعني باغ اكزومبل كيما قلنا في المثال اكازير كازا، يعني نفس الاتجاه اكازير كازا. لا ميم نورم، عندهم نفس المسافة، يعني المسافة ما بين اكادير حتى كازا هي غتبقى هي. اي دي سونس اوبوزي، وكيكون عندها المنحنيين المتعاكسين، يعني وحدة غادية من كازا لاكادير وحدة من اكادير لكازا. هذا هو لو ديفيرونس. لي فيكتور ا بي اي بي ا سون دي فيكتور اوبوزي اون اكري. عندنا المتجه باغ اكزومبل ا بي و بي ا غترجع، يعني راهما سون دي فيكتور اوبوزي اون اكري. الو كنقدروا نكتبوا ان ا بي كتساوي موان بي. علاش؟ حيت ا بي راه هي متجهه اللي غاديه من ا فيغ بي، ولكن الا غيرنا لو سونس من بي فيغ ا راه خصنا ضروري نشونجيو موان. يعني بحال الا قلتي ان اش كيعني هذا، اش كتعني هاد لي فيكتور؟ كتعني انه كنزيدو من ا نحو بي. هنا لا، من بي نحو ا، يعني خصنا الفو اجوتي موان. الا غيرتي الترتيب ديال هاد الحروف هذا ا او بي راه ضروري خصك تاجوتي موان قبل المتجه. تري بيان. سي سا يعني لو شابيتر ترانسلاسيون اي فيكتور. ابروبو دو لوغيست، يعني بالنسبه يعني اللي يبقى في الدرس راه غنحاول
ان شاء الله يعني نشرحه في الفيديو الجاي ان شاء الله، اللي هو لي زوبيراسيون سيغ لي فيكتور و لي كونسيكونس. بالنسبه للسيري ديال هاد الشابيتر راه غنخلي لكم في الوصف ديال الديسكريبسيون ديال الفيديو في اليوتيوب، وتقدروا تيليشارجيو لا سيري. اي ميرسي بوكو.